سائين کي ياد ڪيو رضا ۾ راضي رهو. سائين کي ياد ڪيو. رضا ۾ راضي رهو. بس هاڻي هتي به پرشن اٿندو. ننڍي هوندي کان وٺي منهنجي برتي ترڪ واري رهي آهي. هتي پرشن اٿندو. ڀڳوان جي نالي جي مٿان ڪوئي ترڪ ڪونهي. جي نالي جي مٿان ترڪ ٿو ڪرين تنهنجي ستيا ناس آ. تون ختم ٿيل آن. ڀڳوان جا نالا سڀ سٺا. واسواڻي صاحب چوندا جيڪي جيڪو تان پريم سان جپيندين. توکي پريم ناهي ته پهريون نام نه جپڻ لاء سنتن جي اجازت آ پهريون پريم پيدا ڪيو. نام وارن وٽ سائين ايندو، نام وارن کي سائين ملندو نه، سڪ وارن کي سائين ملندو، پريم وارن کي پرماتما ملندو، عشق وارن کي الله ملندو، ائين چوڻ يا هو. پريم پيدا ڪيو، سڪ پيدا ڪيو، انهي سڪ توهان جي نام کي ڦليڀوت ڪندي. ته تنهنجي لاء نام ڀائي نام جپيو ات ترڪ پيدا کڻن ڇو هي دنيا هي نام کان سواء سرشٽي نٿي هلي ماڻهو نٿا هلن جو اسان جپيون چڱو سدائين تون نه جپ پٽ نام جپيندين سائين جي پرتڪول استٿي جي ڀوڳڻ جي توکي شڪتي پيدا ٿيندي. اڻ وڻندڙ استٿي جيڪا آهي، سولي تي چڙهيو عيسيٰ، محمد صاحب جا 45,000 دشمن ها، محمد صاحب جا هڪ نه اڌ. اڙي گرو تيغ بهادر صاحب جا 22 سئوٽ مارڻ لاء تيار ها، دشمن هيا. گرو ارجن صاحب جا هي حالت، اڙي استٿيون ڪنهن سان نه، اها نام جي شڪتي نه جو سي نه اچاريو. سمجهڻ ۾ سمجهو ٿا؟ ستسنگ ۾ ڪجهه پائي وڃو، جيون بڻائي وڃو. سمجهياسين؟ سک جيڏو به اڻ پورو ٿو لڳي، ذري دک جي اچي ته چلائي ٿو پيو. چلائين ڇو ٿو؟ گيتا ۾ چئي ٿو، پريرڪ مان آهيان ٻنهي جو، اندر. کوٽو به ڪم ڪرائڻ وارو مان آهيان، سٺو به مان آهيان. پر جيڪڏهن تون انهي ڳالهه کي پڪڙيندين ته پرماتما ئي مان کي کوٽو ڪرائي ٿو ته جنهن مهل ان جو دک ٿو ڀوڳين ته روئين ڇو ٿو؟ چلائين ڇو ٿو؟ تون ڇو جو پرماتما رس مئي آ، پرماتما انهي رس جي ذري ذري، ذري ذري ۾ وجهي ڇڏي آ. جيڪي کوٽي ۾ لڳل آهن انهن کي به ڪوئي مزو اچي ٿو، تڏهن جيڪي سٺي ۾ لڳل انهن کي به ڪوئي مزو اچي ٿو. پر ڏسڻو اهو آهي توکي ٻڌي اها آهي، بس وڌ ئي وشيش مليل آ منش کي، انهي کوٽي جو پرڻام ڇا ٿيندو، سوٺي جو پرڻام ڇا ٿيندو؟ مزو ٻنهي ۾ آ. رام. منهنجا پيارا ته هتي پريرڪ ٻنهي جو پرماتما آهي، ٻنهي ۾ پرڀو ويٺو آ. ڪنهن کي مار کائي سيکائي ٿو، ڪنهن کي پيار مان. ڇو جو اهي جڳ سچي ڪيئي ڪوٺڙي، سچي ڪا وچ واس، هڪ نا حڪم سمائلي، هڪ نا حڪمي ڪري وڻاس، هڪ نا ڀاڻي ڪڍلي، هڪ نا مايا وچ نواس. عيب آک نه جاپ اهو به چئي نه سگهبو ته پورن ڪنهن کي ڪندو، ڪنهن کي سٺي راهه تي هلائي، بس ائين جي ڌڪو ڏيس ته ائين مايا ۾ پيو هوندو، گندو ٿي مرندو. هڪڙا اهڙا آهن جيڪي مايا ۾ پيل آهن، جيئن چماٽ جي لڳي وڃيس ته الاء ڪاٿي ٿي آ. مان سنتن جي استانن جا ڪهڙا ڪهڙا ٻڌايان، اهڙا اهڙا ماڻهو جيڪي گدين جا.